Bonjour tout le monde, bienvenue dans une nouvelle vidéo. Donc اليوم ان شاء الله غادي نشوفوا l'unité 3 exercice écrit اللي كاينين في la page 82 متفقين. Donc je relis l'image au mot qui lui correspond. Je relis l'image au mot qui lui correspond. Donc عندي هنا des images، عندي صور وخاصني نربطهم. donc relis هي اصل، خاصني نصيلهم باش بهاد لي مو اللي كيعنيوهم. دونك ما هذا طائر، هذا بوكي دو فلور، هذه جورة، كرواسون، ديك وسمكة. دونك بوكي باقة، دونك في نظركم فين هي هنا، هي هذه. دونك غادي نصلهم مع بعضياتهم. بواسون، دونك ها هي الحوتة فين هي، دونك غادي نصلها مع البواسون اللي كاينه هنا. استعملوا مسطره وما تديوش عليا انا اللي ما مستعملاش المسطره. اوكي. دونك وازو، طائر، فين هو الطائر؟ هو هذا، دونك غادي نصلها مع طائر. كوك اللي هو ديك، بريك اللي هي ياجوره، اي فوالا. بقات لينا شنو؟ كرواسون اللي هي هذه. سي كلير. دونك جو relis les mots bouquet, poisson, oiseau, coq, brique, croissant. Maintenant, exercice 2. Je remets en ordre les syllabes et j'écris les mots. Donc, عندي هنا des syllabes. شنو خاصني نديرهم؟ نرتبهم dans l'ordre. Après, غادي نقراهم ونكتبهم. C'est clair. Donc, هنا كاينه tur et voix. Donc, غادي نبدا بهذه عاد هذه. voiture اللي هي سيارة. Après, شنو خاصني ندير؟ خاصني نكتبها. Donc, نكتب voiture، سيارة. armoire، armoire اللي هي خزانة. armoire، donc déjà مرتبة. musique، musique اللي هي موسيقى. الا كنتو حلتو في هذا الشيء، من الاحسن ترجعوا للصفحه اللي قبل، غادي تلقاو فيها بزاف ديال الكلمات اللي منهم كاينين هنايا، وهكا غادي تسهلوا عليكم. كوكي، متفقين؟ كوكي، كوكي شفناها في الفيديو اللي قبل. موزيك، ارموار، فواتور، ليلا. دونك هنايا سي كوا هذا؟ سي اردواز، هذه ما شفناهاش. اردواز اللي هي اللوحه. اردواز، متفقين؟ Donc, exercice 2, exercice 3, pardon. Je choisis le mot convenable pour compléter chaque phrase et je l'écris. Donc, هنا عاطيني جمل، ولكن هنا كاين واحد الفراغ اللي ناقص. إذا je dois utiliser واحد من هاد لي مو، ولكن خاصني نشوف اينا وحده اللي مناسبة المعنى ديال الجملة. Donc, le boulanger اللي هو الخباز fait des bons كيصاوب الدادين. شنو هما اللي الدادين؟ واش دي كرواسون اللي شفناهم هنا، ولا دي كارو؟ دونك بيان سور دي كرواسون. دونك هنا غادي نكتب دي كرواسون. اي فوالا. pourquoi il veut pas écrire؟ come on. دونك غادي ناخذ ان ستيلو فير اي كرواسون. c'est clair. Donc la deuxième, le qui est le buisson ou le poisson nage dans la rivière. شكون اللي كيعوم في الواد؟ اللي هو البواسون. اذا لو بواسون. شنو هي بواسون؟ هي السمكه. متفقين؟ لو ماسون، مي لو ماسون هو اللي كيصاوب اللي كيبني وكيقاد المرطوب وكيبقى يدير هذا. دونك شنو كيصاوب؟ واش كيصاوب دي بريك ولا دي بريكي؟ دونك حنا عرفنا شنو هي الياجوره، هي بريك. اذا هنا لي بريك. La dernière, cette maison de poupée est en cette maison. هذا المنزل de poupée ديال الدومه مصوب مناش. واش مصوب من البوا ولا البوا؟ دونك بيان سور كيكون مصوب من الخشب، والخشب هو بوا. C'est clair? Donc, question 4.
je mets les mots en ordre puis écris une phrase au dessin. دونك عندي هاد الكلمات خاصني نكتبهم بالترتيب. اون فوا نكتبهم بالترتيب صافي باش نكون جمله. متفقين؟ دونك je mes jouets range dans le tiroir. دونك الجمله دائما كتبدا بسوجي. دائما كنقول لكم جمله كتبدا بسوجي اللي هو الفاعل. الفاعل هنا هو هاد البنت اللي كتهضر، فكتهضر بنفسها انا، وانا هي جو. دونك اول حاجه هي جو. متفقين؟ جو تبعها شنو؟ ان فيرب. فين هو الفعل هنايا؟ شنو كدير؟ هي كتجمع. متفقين؟ كترتب. فين هو الفعل رتب هنا؟ هي هادي. دونك جو رانج. ماذا ترتب؟ الالعاب. فين هي هنايا؟ مي جوي. فين كترتبهم؟ متفقين؟ في الخزانه. الخزانه هي شنو؟ هي في المجر، والمجر هو شنو؟ هو لو تيغوار. دونك دون le tiroir. متفقين؟ دونك je range، أنا أرتب mes jouets ألعابي dans في le tiroir اللي هو الرف. كنقول ليه الرفوف ولا المجوره بالدارجه. متفقين؟ دونك شنو شفنا اليوم؟ شفنا 4 ديال لي زيكزارسيس. الاول اصل بسهم، وبيان سور كنقول لكم ونعاود نركز عليه هو ان هاد الكلمات حاولوا تعقلوا عليهم. مثلا المره الجايه من تبغوا تقولوا فروج ما تقولوش فروج، قولوا ان كوك. متفقين؟ من تبغيو تقولوا طائر قولوا ان وازو. يعني هاد الكلمات من غادي تشدوهم نتوما في دماغكم وتعقلوا عليهم. باش تبقاو عاقلين عليهم خاصكم تستعملوهم. مثلا انا غادي نقاد لاغمواغ ديالي، يعني انا نقاد الماريو ديالي. متفقين؟ عوض نقولوا مثلا انا حطيت مثلا شي حاجه في الماريو، نقول حطيتها في لاغمواغ. متفقين؟ باش كومسا غادي تحاولوا مع الوقت تبداو تعقلوا على الكلمات بزاف اللي غادي يفيدوكم مزيان. سي كلير؟ دونك نتمنى تكون عجبتكم لا فيديو. الا عجبتكم ما تنساوش تخليوا لايك وديروا ابوني باش يوصلكم دائما الجديد ان شاء الله. اي نشوفكم دون اون نوفيل فيديو. السلام عليكم.